لهم غورسيه عيدا هبتش العب اي سوء بابلي هاي برعي يرو ود حلو ده اي لا دين قلع هاي لا ده ارجع يا رب ها هذا هو هبتش على نمك الجلية نمك الله لين يا نو هبتش على هاي الله كريم سلوي سلوي لا هذا كان حكي سيها بريون اسمه سود وليو هل كان يقول لي واتي واتي او كلا اون وي تن لغا سميهي برقون برقون نركاي ماشا بقدر كاي واسا واسا واحد اللي يدي ايغي هو كا ها برقون شاكدو واتي صد السنادات كهر ان آلد لفدية مبا او قدد كني او تلابة دا عيسا ايا عيدا نيغيسا ايا سيدا او ديغايا انو داوان اينو marka waxa la doonayay si habar jecla dagaalka loo galiyo eeg waxa la doonayay wax la sameeyo daba tan dulbaanta soo duulo dagaalku ma saaray jecla ku gasho waa taas kun baa la wadi ogaade tiina tiina walaayo ha beriga laakiin sa aqli bay habar jecla lahaydo da jiray ahayna waxay dhaadeen wargal xajis si habar iyo stone nooma imane yeyno yimi haye waxaan yiroowe iyo ma yimaadeen habar iyo nisoo jidgooyo uma galeen waxay airportka iyo hubka iyo tuwayo ciidamada qaranka lagu sheegay chilib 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 iskama celin karaan chilib heer heer chilibki iskama celin karaan sababtuna waxa weeye sababtuna waxa weeye magta magta waxa loo kala qaataa geel soomaaha geeluna waa kii soo halba meel baa laga keena oo isma laha dee dhulbahanteena waa isku reer oo waa isku ul keliya nimankanina waa geelkiiska ninba meel laga keenay nin galbeed nin meelaa dhexe nin habar jeco nin garaxajis nin awal markaa isma qabanayaan oo nimankanina waa niman isku dhimanaya sidaa awgeed ciidamada qaranka sida loo soo hurgufay waa geelkiiska dee oo inama yar yar oo foodad dhaadheer oo isku raas ay iriyaday maba inshaallah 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 allah yarada kala qalajiyaan kala yarada qalajiyaan biya baa ku shubo wax kala garan mayne dadka ka shaqaynaya dadkaas inay islaayaan dagaalka soo dhulaya ilaa iyo maalinta uu bilaabmay rafaad ka bilaabmay ilaa iyo hadda ilaahay ku aqri ilaahay la xisaabtamay ilaahay ilaahay xisaabtooda awso dad dhiix kala garan mayna balilaha kala qaboojiraas ah oo khilaaf kala qaboojiray way dad shacala ma xalay isu galiyay ah allah kala qaboojiray hadaan madaxdeer nabaadiga arko markii dagaalku ku yeeso soo galayo hadaan waa ku jira dagaal waa ku jira baabuurta dhiix laga qabanayay jiranadoodii waka waka taasay soo xanis ah amarka ilaahay khayr baynu ku maraynaa ayaa tuba nabka la soo qabo way soo dhowaada soo dhowaada marka waxaan leeyahay marka waxaan leeyahay aan dariisho waa aga meeshan I don't really care if it turns out that the rate waan idii sheegaya بل السويدية سؤال السويدية قري بانقات قري بانقات وان لا أردية حقا نقول الصعودة سو بلا مبدأ ميه وين قري قاد قادة مبدأ لهذا دقال كا وين مبدأ ليه هدي إن يرو لقاقة صدرو سات كاللو وقو صدرو هرقيسة لقاقة صدرو يلي قري قاقة قد إذن كا يدين تالله قال إن محاد تساوق بصدد دي عبر شعره إمسي نقاد نقاد ماتي شلي بيدي بي كليهين امسا عمر امسا ريونس امسا بعيدة امسا سلمة دوة امسا اهدى امسا قلية تريا ما تشيرو ما تشيرو هذا سو شيء عديقة عديقة هي سو شيء مركا وحان دلالة وينو ايدينا وانا ايدي دونتان وانا ايدي سا وانا اركتان وانا اللي دنجلي ماما قش ريك مارتا كل دي مدح لك شولي tabiga weeyaan habar jeeyo kulli yaa madaxa la idin galiyay waxa ka heshaan
بيام مدو أنا جاي كسرنا بيام مدو أنا جاي كسرنا وحنا عندنا أو تكرق لتشوقي أيا ردي خشيكي نينا أفر هرجلة إنه نقول ما يان ربانتي أفر هرجلة ربانتي ما نقول أيا واحد إلى هذا على خليفة ندين قري أنا الحسوسي أنا إذا الحسوسي ما شفته وأي قف كمالك الله وطه عين تبح يصا أي بح يقف إلا وطه هو ودركته بالمحاي كل تين أنت صار لك هيا وأي واحد دوني أن محابس تانا إنه ربحان تلايو وفورميلا أي دكتين واحد عضينا وهدوته أن لهين ربحان تلو عيلا ده عقلي جيبا كسو دري وعيلا ورياله نمان كو حبا لقوفة لماية أنا سكاين دلة وها هاي سام بيراده هذا يرو من هيك كده تجيني سادون تانو كا محمد فيصل علي وراب يا هنقول كويد كل وريج يمي يا توتي مدي بل إن عقلي كفود إلى هيد كجري هنقول يا يونيفورم بيدل يبغى أنت أوك دل شو تبغى على رأي ما رح فيس كيس يسكر أنا صدم كل لقى دقي أنا دي كيل سوي مني مصاريف مين حنشري المصاريف هاي مصاريف مين حنشري إنه هاي إذن كيدين تلا سوى البايدين لها دل وسوى البايدين لها لي تقال كيو بلا مي وابو جاي يقلي كاسون باي مكسرنا يل إم سعد ما تاي يي كدين تين يا تلب كيبوها يكسيها حقو كسعري يو السعودي محود دولي محاكه الرئي بالخبر انت سمع بالسؤال وين السويد ديسا وهل يري هذي قف بلا دايق قف دي إلا الله تصنعي أما دي كبقو من أيه وكوي ماتو لما هورورتو بلي كي كلا سعون مركا وحلقو رأي من أيه السؤال باقو تعالى بلي مكا سلطان حسن وحكي مهرقي سو منافقت بو كليمي مركي بو كيب كيب أحد لي أنا سيارك أو حوجا يودي ورسلا يسلا يسلا يسائل هاي وسكان نقول يا تير كيسي يدكان كيسي والنبض وعري النبضات دوي والجرين كاجينا وأورو يا كده جاي يا حبر أول كومي من هذا كده جاي وين كاين با كده جاي وسلمان يهود با كده جاي وين حاشي با كده جاي وعلي مريحان با كده جاي وين حنف با كده جاي ويا كده جاي نمكا بارلمان كي يدني بسدي با كده جاي ايه قرسيرة ده كيسة ايه كحنا قيابا كحنا قيابا بري هذا هو نمكي صوت بلع لوحة اتاق نيدين إلا يس لبدي الصبح نما أسوق عليه بالمحل سوق عيس إن هذا بابن تاعي نكنا سوق عيسي أدوك عضي إيه أدوك عيسي إيه أدوك تكتي إيه كيو جوجشي مي مي يدي مي ما تشوف دي قصريو ويدي يفسدي انت هادين السرارة ولا يفسدي دول كانوا ويفسيه هاي إذن كنا وحالا إذن كنا جايا حشيش إيا حابا الله شدو سيدادات كيين لغا إيبي أي دول كولا وريغا دول بان تنقاد إنتا نيكا وقدام بايا هل هل بوتاقي هل هل مركا إنو رف رف إذن كاقدهو سيدو إذن كوغادو ويان دي وجهاد ويا جهاد نندقان كيس الدفاعاني وجهاد جهاد وي وجهاد مركا وكوا مركا وينو عرقنا إنا لله وإنا إلى شوبن وشوبن دي أنا وانا دي شيخي والله إنا إذا كنقول سنينو بالله إذا طلعي وليك هادي دين مري صدح على صدح لبا أنكو سعلي صدح على صدح دوا منه هو يقول إيش المسان وينك وبنت وين إني أبهي نبض وينه وباقي تالك يقول إيش المال إنك بكير كسوق عطب أما كل دير هكيا مقال إلي ينادك شو تاسوا قدر قدر كل بدو فيه بلا مبدأ باتيني يقول مبدأ بيكون تقال من يدك يعني يا مام
أدو سو حلال أو حدود قال مسلم شر يسو عندي جي سيد النمي دي سيد شر تانجز لو كنت قال ماي أدو قنا وحلال أو حد كنت قال مسلم هرجي سا غاس ليجي سودي بي كنت قال مسلم غاس يا كبريت بليجي سودي بي أم ويا قفكو بلان بي هدان ولا هاني يا بلان سي مو بابا بلان إيه ما كي وح نعم وهي هدي سعون ويا وهي أتك قبل هلاهين وتأسي سعون ويا حقين ويا الله ما تشتو إذا ما طال ده إذن ما تعلو مسكح دين أنكم مجتتو ما رأي من دولتو مبدأ بي يوكو طالي دينكم بلا مبدأ باتي تانا المادر هيالو كي قولي سن ميسان تصدحات أدر دقائن كيلي ليش أقول صغطا نكي لها باتاقن واتي فروق متكسوما مركز سلطة إنا تشبسو دليل كيديو عدانا ما يدين قرأ مركز بوقية قليل كيوم بانسا صار اللي وانا الكائنات السوق هذين ما هاكد انتي جلب كاي مساكد انتي سلومة دو مساء حنبيي مساء احمد فارح سيدي طيب نقضي مساء داهر حنبيي مساء دن مدوبة مساء صنبورة ويا بلاي دن قدطة مساء عمرة مساء هير يونسة مساء بعيدة مساء سعد يونسة استرية دي مساء قروينة مساء مساء سعراء مسار يا عولا والله يسال عايزين ترنيه ويا مر ا اسوتان ما جرتو ان سول يا سنه يا توق دير قيقان وبلان لا ينو دغاي ما شهادتانو درفتين يا دغانكينا ديبو نوقتا اير بورك بعويب وحاني انت ليدن بابي انيا انت نكستو او هدليي اما هدلي دونا ولا سيونيا وحنا وخي مريال لو خاري دينا كسبها دينا كسب كل حاجه سنه وكل دجال ما مريال الكبحيي إن محن كل هذا كونه إن وكل مريال الله وحن هري إلا لما يستريا ونو إيفرس إن أدين بلي لهن الله يدين بابي وقالي وقالي مر كان دجال قصص هو صعدا وأنا صدا وبلامي وأنا صدا وهاي وبلامي وصدا وبلامي نمك يا دبت ورشاد السوق ييو يا الله اللي ييو أن لا وربور تصين هون نروراه مريحي ما هيسا مريحي لو دك تقال بقول شراي مريحي ما هينا يا الله قبنا يا دورشاد شو وفتيات شو حمر خير قلب هذا ودون هي إلا بالبرد كده أنت قوستان أي لهذا أنت هذا قلب هذا بالله هذا بري وحيتوب للحكومة شتي يهو يدي دي سوري يا سراي يا توك دير يوب هوب ادير ونما كاس وارد وافد مي هسكو عذاب ميني انا نوغو دقصدا نوغو دقصدا مامول قبلت نصية يجونا خاتم حنيا هاي انت مقصد وانا دون تادو انت انو خاتم هرچوغني اي حقا نلو داو مرا ما هو